مہتبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامتی پہ شما و دائم شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہی۔ مروچی ذوالقعدہ 12، 1444 ہجری، روچ مروچی جمعۃ المبارک ئیگ انت و مروچیگیں تاریخ 2 جون 2023 ءِ سال انت۔ یقیناً جون ءِ ماہ کہ بیتیں، گڑا گونڈوانی لس موکل ہم درکاہنت و سرکاری تکا ملازمانی واسطہ ہم اے جون ءِ ماہ ءَ وشیں حال ہم گون بیتیں۔ چونکہ 10 یا کہ 11 غالباً اولی ہفتگ ءَ چہ رند دومی ہفتگ ءَ بلکنا سالانہ بجٹ ہم پیش کنگ بی کہ اے پہ ملازم ایشی ودارا بنت و بلکنا ہر طبقہ فکر ایشی ودارا بی، کاروباری مردم بباں یا کہ ملازم بباں، چونکہ ملازمانی پگار ءِ توکا، تنخواہ ءِ توکا گیشی بیتیں، بلے اللہ بکن کہ گیشی بہ بیتیں، ہرچ ملازم ءِ طبقہ ءِ توکا گیشی بہ بیتیں۔ اگاں ما بچاراں کہ گران بہائی سک سودائی وتی جاگہ ہستیں، اگاں مرچی گران بہائی و سک سودائی اتکا، گڑا یقیناً ہما سوداگرے ہم کمائی گیشتر بی، بلے نوں بچتگیں طبقہ کسے آ ملازم پیش ایں کہ آ کمکے چو گڑبڑے آماچ بوت کت کاں۔ اگاں سن 2020 آئی پگار بوتا ہمینچو 60، 70، 80، 90، 100 لکھ یا کہ 2 لکھ بوتا، نوں انو تک ہمیشیں گڑا آ ہمے حسابا وتارا چلائینگا انت۔ بر اینگو نیائیں، بلکنا رویں دگہ نیمگیا۔ مئے پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توارا سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے پینل آپریٹر، مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ و ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ مئے توارا دور و در شمئے گوشانی ندر کنائینوک انت اودا سراج الحق و آئی ءِ ہمراہ انت وسیم اکرم و دومی نیمگا محمد الیاس، مراد علی مہر ہم مئے توارا دور و در شمئے گوشانی ندر کنائینوک انت۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما گوں ما تچک ءَ تچک جڑت کت کن ئے۔ مئے نمبر انت باز ارزان، 03172446760 ءِ سرا۔ و اے مئے نمبر انت کہ شما اے نمبرانی سرا گوں ما ہمراہ داری کت کن ئے۔ مروچی ما ہم جہد کنیں کہ دیوان ءِ توکا یک جستے بیاریں کہ مرچیگیں جست کجام بہ بیتیں و جستے ہم پٹگ پولگ ءِ واسطہ منی کرا یک کتابے ہیرے، من بارے چارن ایشی توکا جستے اگر من دپ کپت گڑا پدا من شمارا جست کننت کہ اے جست کجا رنگ و کجا دابا بہ بی۔ جستانا کمکے چو تر و تاب کنیں۔ چونش کنیں، جست ترینے، دگہ دروشمے ءَ کننے۔ باریں شما کجا حد ءَ تک مئے جستانی راستیں پسہاں دات کت کنے، داتش کنے یا کہ نہ کنے۔ جی، انگت ءَ جست من دست نہ کپتا۔ بلے مرچی ما گپ ہم جنیں شرم و حیا ءِ سرا کہ یونان ءِ ملک ءَ چی بوتا۔ و چوناہا شرم و حیا شریں چیزے و باید اشیں کہ مردم گوں شرما گوں بندوک بہ بی، گوں حیا ءَ گوں بندوک بہ بی۔ بلے ما گنداں کہ یونان ءِ توکا چی بے شرمی بوتا، گوں چونیں کار اودا بوتا۔ جی۔ سن 1939 ءَ، سن 1939 ءَ کئی بوتن بوتا؟ اے بابت ءَ شما مارا بگوشے، گوں سن 1939 ءَ کئی بوتن ءِ روچ بوتا؟ تو انچو گوشگا ئے، بلے ما گوشاں دگری ہم بوتا۔ بہرحال، شما مارا گوشت کت کنے کہ سن 1939 ءَ کئی بوتن بوتا۔ اے بابت ءَ شما مارا، ٹوہیں مردمے بوتن ءِ روچ ایں۔ او یکے وا تو خالد جان گوشت، آ تو رائٹ ات، راست ات، او دومی ہم دگہ یک زانتکارے ہستیں کہ آئی ءِ ہم بوتن ءِ روچ ہمے سال انت۔ جی ہو، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ کوہنیں یونان ءِ مردم، انچو کہ ما گپ جنگ ءَ اتیں کہ شرم و حیا ءِ بارہ ءَ گپ جنیں۔ کوہنیں یونان ءِ مردم علم و زانت، سائنس و فلسفہ ءِ پڑا سک دیما شتگ اتنت و ہما جاگہ ءَ سر بوتگ اتنت کہ اودا ہچ قومے سر نہ بوتگ ات۔ یونان راجی تکا پہ بے راہی روگا ات و سقراط کہ آئی ءِ تچک و راستیں راہ ءِ رہشونی کت و اخلاقی رہبندانی نیمگا آہانی دلگوش گور کنائینت، تہ آہرا چہ ہر کنڈا ایر جنگ، تہ آہرا ہر کنڈا ایر جنگ بوت و پمے واسطہ، پمے ہاترا کوہنیں یونان ءِ قوم چہ اے تکا نابلد ات و روبرکتی راجا دنیا آہرا باز داتا۔ آئی ءِ او سائنسی زانت کلیں دنیا ءَ را روشنا کتگ، بلکیں سرجمیں کائنات ءَ را بنی آدم ءِ چیردستی ءَ آورتہ۔ بلے اے کلیں ہبرانی باوجود ءَ روبرکتی راج چہ روحانی شیرکنی ءَ زبہر انت۔ او آ یکے، بلکنا مہلوک درستیں، مہلوک تمامیں روچا، درستیں روچا چو جناورانی وڑا کار کنگا انت، کار کنگا انت۔ و وتی ہما زند اش چو مشین جوڑ کتا و روبرکتی دنیا دیم پہ دیم، بلکنا اودا بے حیائی و بے شرمی ءِ نیمگا روان انت و زند ءِ یک باپاری و شیہے جوڑ بوتا۔ و زند ءِ یک باپاری و بیپاری شیہے جوڑ بوتا۔ و روبرکتی بے حیائی و بے شرمی ءِ نیمگا روان انت۔ و اودا زند بلکنا یک بیپاری چیزے جوڑ بوتا۔ و دنیا ءِ بلکنا ہرچ نیمگا ما بچاریں، دنیا ءِ ہرچ نیمگا ہا تالان بوان انت۔ و مسلمان کہ آہانی زند پاکی و حیا و ایمان ءِ یک آدینکے ات، آ ہم روبرکتی آر ءِ تہا شتنت۔ و اے وبا چہ روبرکتا چست بوت و رو ایرشت ءَ شو۔ بزاں رودرتکا چہ، روبرکتا چہ ایرشتا را ہم وتی ایشیا مان بست و مسلمان ہما قوم بوتہ کہ ایشی ءِ کسب گوں زوراکاں ہم پنجگ بوتا و آہانی گوما مدام جنگ و میڑ بوتا۔ و مہر و محبت ءَ بلکنا اودا گار بوت و مہر و محبت بگل کش بوتا و دنیا ءِ مستریں قوم ءِ نشان و فتح و سوبمندی اودا بوتا و ہما قوم کہ ہر زالبول ءَ آئی ءَ را وتی مات و گوہار لیکتا، حیا و شرم ءِ نمونگ جوڑ بوتا، شرم و حیا ءَ را پرے قوم ءَ پہر و ناز ہم بوتا۔ بلے اے قوم ءَ وتی راہ گار کت و دگہ نیمگے ءَ شت و رنگراہاں سرگردان بوت و شہرستانی ہما ہند و ہر جاہ و ہر کجا کہ زالبول کہ آنگو نندوک اتاں، زالبول و جنکانی نیمگا بلکنا آہاں کہ عکس کشتا، گڑا آہانی عکس نیم شلوکیں گداں گوں ہوار بوتگ انت و آہانی بلکنا و اے ہبرا آہاں نچارت کہ اے قوم ءِ اصل راہبند کجام بوتگ ات۔ مہر و دوستی چہ آہانی دلا گم و گار بوتاں، گار و گمسار بوتاں و ہدائی ترس اشاں چہ وتی دلا نہ برتگ ات۔ و مرچی ما گپ جنیں راستیں ہبر ءِ بارہ ءَ کہ مرچی تچکی و راستی ءِ سرا ما گپ جنیں کہ راستیں ہبر یقیناً مردم ءَ را دوست بی و مردم بایدیں ناراستیں ہبر مکاں و تچکیں و راستیں و مادنیں نیمگا بروتیں و اگر ہرچ ہبرے کہ ہما رنگ و دروشما بوتا، آئی ءَ را ہما رنگ و دروشما بلکنا بگوشیت و آئی ءَ را تچکی ءَ بگوشیت، راستی ءَ بگوشیت، گڑا یقیناً مردم کامیاب بیت، سوبین بیتیں۔ اے بابت ءَ شما چے گوشے؟ مئے گوما جڑت کت کنے، ہمے مئے نمبر اتنت و شما مئے نمبرانی سرا ہم ہمراہداری کت کنے۔ بلے دیوان ءِ بندات ءَ یک انچیں توارے کاریں کہ اے توار ءَ شما ہم، شما وتی بزانے مارا بگوشے گوں، بلے مئے مروچیگیں جست سن 1939 ءَ کئی بوتن ءِ روچ بوتا۔ جی، اے توار کئی انت و اے بارہ ہم شما مارا گوشت کت کنے و سن 1939 ءَ کہ کئی بوتن ءِ روچے، کئی ودی بوگ ءِ روچے۔ مئے مروچیگیں جستاں و دیوان ءِ توکا شما ہم بہر زرت کت کنے و گوں ما ہمراہداری ہم کت کنے و اے بابت ءَ گپ و تران ہم کت کنے، بلے کائیں کرامات ءِ نیمگا۔ پولیس ءَ دزی ءِ مالانی درگیجگ ءِ گرودار بنا کت۔ شپ ءِ تہاروکی ءَ مردماں دزتگیں مال برت و ڈن ءَ دور داتنت۔ لہتین ءَ وتی جند ءِ مال ہم ہچ وتا گستا کتگ اتنت، تاکہ چہ کانود ءِ دست ءَ بہ رک انت۔ یکے نگیگ ات کہ دو بلاہیں شکر ءِ گونیانی ہدابند ات کہ چہ کش ءِ دکان ءَ پلتگ اتنت ئے۔ یکے و شپ ءِ تہاروکی ءَ نزیک ءِ چاتے ءَ کت ئے، بلے دومی ءِ دور دیگ ءَ وتی جند ئے ہم شت گوں۔ کوکار ءَ مردم یکجاہ مچ بوت انت۔ چات ءَ ساد اش دور دات۔ دو ورنا ایر کپت و ڈن ءَ در اش کت، بلے لہتیں ساہت ءَ رند آ مرت۔ دومی روچ ءَ وہدے مردماں ہمے چات ءِ آپ ورگ بنا کت، گڑا آپ شیرکن ات۔ چما شپا آئی ءِ قبر ءِ سرونا چراگ روک کنگ بوگا انت۔ اے کرامات انت۔ جی، پاکستان تربت ءِ توار، ایم ڈبلیو بینڈ، چیچو 981 کہ مئے توار شما دور در دلگوش ئے، مئے گوما ٹیلیفون جوڑتا کہ چہ کجا چی گوما ہمراہداری کنت و راستیں خبر ءِ بابت ءَ چی مارا سرپدی دنت و جست کہ ما کتگاں، اے جستانی پسو ءَ زانت یا کہ نہ زانت۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، آصف مراد چون ئے تو، ڈڈ ئے؟ شکر اللہ ءِ فضل، تو جوڑ ئے، وش ئے، برابر ئے؟ شکر الحمدللہ، رب کرم۔ بگوش کہ مرچی ما راستیں ہبر ءِ بابت ءَ گپ جنگا ایں کہ راست گوشی چاگرد ءِ توکا شما چون گندے و دروگ گوشی ءَ شما چون گندے و تچکیں و مادنیں راہ ءِ روگ ءَ شما چون گندے؟ شمئے ہیال چی انت؟ جی سر، مدام راستی کاں و دروگ چے در دل۔ جی۔ ہر وڑیں مصیبت ءُ جنجالے کہ یعنی پیسرا تو بے دروگ مبند، تو مدام سچا و ایمانداری ءِ گوما راست گوشی بکن، تو انشاءاللہ کامیاب بئے، دیمروی کن۔ بلے برے برے یک مردمے کیت، یک مردمے ءِ کشگ ءَ، یک مردمے ءِ جنگ ءَ، نوں تو زانئے کہ اے مردم کجا ایں، ادا بھی تو راست بگوش و اگاں نہ ادا کمکے چو تابے دے۔ جی سر، ادا تابے دے کہ اللہ پاک ءَ گوشتہ کہ تئی یا تو مردم ءِ بچار نے کوشش کنگ ءَ تو ادا تئی من دروگ ہم معاف کنتا۔ یعنی تئی گوشگ ءِ مقصد مول مراد ایش ایں کہ ہر جاگہ ءَ رعایت دیگ بوتا، رعایت ہست ایں، اللہ تبارک تعالی رعایت داتا کہ تو ادا کمکے چو ریا ہست ایں، تو ریا بہ کن۔ جی ہاں، بالکل سر، ہمے وڑ۔ جی، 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 جی۔ لک منتوار۔ تو مارا گوشت کنے کہ سن 1939 کئی بوتنے روچے؟ ایشی ءَ سر گوشت نہ کنیں، گل کاروبار ءَ پتی گوں دور کنیں کمو مارکیٹ ءَ۔ بارے دور کن۔ منی خیال ءَ دینار زئی سر۔ دینار زئی کرا نہ گوزی۔ دور ایں۔ دور ایں گڑا، سر مو بخش گڑا۔ ہاں، ما ترا گوشیں کہ ایشی تعلق ما کراچی آئیں۔ و شما اے ہم گوشت کت کنے کہ ازمکار کجے گیں، کراچی ءِ گیں۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے جوڑگے۔ جی، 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 راست ہبری ءِ بارہ ءَ وتی ہیال و لیکہاں درشانگے۔ آصف مراد گوں ما ہمراہداری کنگا ات و گوشگا ات کہ اے توار کہ شما پر کتا، اے توار کئی انت؟ دینارزئی ءِ، استاد دینارزئی ءِ، استاد دینارزئی ءِ نہ ات، بلکن ات دگہ یکے ءِ ات۔ ہمے دابا شما جہد بکنے کہ شما ہردے کہ شما ٹیلیفون لگاں گوں وتی ریڈیو سیٹا چی کمکے دور بہ بے۔ شما کہ دور کہ بے گڑا آواز ریفلیکٹ نہ بیتیں، آواز ڈبل نیتیں، گڑا پکی مانے نہ بی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی جوڑتے گوں ما؟ ما علی جان تراتی زامرانا۔ جی علی جان، چون ئے تو، ڈڈ ئے؟ تراتی ءَ مئے توار صاف و سلہ ایں؟ سر، تئی باری ہستے بس ایسے برابر ہے، بلے ایدگرانی باری ٹیسے خراب ہیں۔ اچھا، منی باری برابر ہے، آدگرانی باری کمکے چو نزور ہیں۔ بہرحال منی ٹیمی بیگہ ہیں وشتریں۔ لک منت وار آہگے گوں ما جڑگے و چے گوشگ لوٹے دیوانے تہا؟ سر، دروگے بارا تو بارا گپ جنگا، ہاو، بگوش۔ ما بچارے مردم دروگ مبندی بایدیں۔ جی، جی۔ دروگ سکی خرابیں چیزی۔ بلے۔ انچیں جاگے بات ہے، ہم دروگ بندے تو گندے کہ کشگا کہ دا پیدا گے تو دروگ بندے دا شر نہیں۔ ہاں، جی۔ بلے ہر جاگہ دروگ بندہ ما بچار شر نہیں۔ جی، جی، آ دروگے بندگ شر نہیں۔ راستیں خبر بکا۔ سر، مئے بازار گپڑی جیڑا۔ چی ہستے؟ جیڑا۔ گیڑا ہستے؟ من نزاناں گیڑا چی ہے؟ مئے میتگا بوتا سک ترونگل نا۔ ہاں، ترونگل گیڑ ہستیں۔ مئے درا پیپی پیبلیں، مئے پیبلیں ہستی درا پیپی ٹونک ٹونک کتا ترونگلاں۔ اچھا، ہور آ گندے کدگی ہور بوتا، زیگیں پیریگیں؟ پیری آر کو زی کمکی بور زی ساگ نہ پیری سکی بلا ترے ترونگل تا۔ بلے، بلے۔ ترونجی ترونجی بوتا۔ ارے، بلائیں میں ترونگل۔ سولاری اچو ناکارا بوتا زورگی نا۔ ہاں، زورگی نا۔ بہرحال نقصان بار بیتے۔ اور یقیناً سرکار دزبندی ہمیشہ کہ بعد میں کمک مدد تا بکن گو۔ جی، جی، قوم ءِ گوما دزبندی ہیں کہ گوں شما مدد بکنا یا کہ گوں سرکارا۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے تی پسند لوگ۔ پیبلین انچو کتا کہ آپ اے جو آگے وڑا نہیں ہوا، دو روچ ما کارے جو آگے وڑا نہیں ہوا۔ نہ، نہ، شر بی، انشاءاللہ کہتے ہیں اور برا شما نقصان بار بیتے۔ بدے سلام ءُ فرمائشی ہم بکن، مرچی تی فرمائش ہم پیلا کنے۔ سلام کسی محمد بخش قومی ءَ، بے نظیر گل ءَ، کودا مراد حاصل ءَ، رفیق پٹانی والا، زکریا حق نواز، شاہ نواز، ریاض ءَ، شعیب ءَ، جاوید ءَ، ناصر ءَ، تو منی پرماش ہمشی تنویر ہمیں سوتے شی نو ترا زاناں بے وفا، نو ترا زاناں بے وفا تو تنویر۔ سنگدلی۔ تنویر نظر۔ اے دلا تو سنگدلی، اڑے نو ترا زاناں بے وفا تو سنگدلی۔ فرامشی بیر عزیز گل و محمد بخش قومی کو مراد حاصل نام نادی کا سر پہلے خبر ہے۔ جی، جی، لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے۔ نون ترا زاناں کہ تو سنگدلی ئے۔ اے زیبداریں پربند ءَ شمئے گوشانی ندر کنیں۔ کسانیں انٹرو ءَ چہ پد پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ گوں ما ٹیلیفون اسٹے ٹیون انت، بازیں ٹیلیفون لگتگ انت و بازیں نوکی لگ انت۔ گڑا دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ بکنے کہ نون ترا زاناں کہ تو سنگدلی ئے۔ تنویر نظر ءِ یک سوتے شمئے گوشانی ندر انت۔ یکے ءَ چم برتاں، دومی ءَ ارواہ برت۔ برادراں، یک پیغامے۔ قرآن حدیث نبوی ءِ احترام مئے و شمئے ذمہ واری انت۔ ملک ءِ قانود ءِ یا قانون ءِ ردا سیکشن نمبر 295 بی ءِ ردا پاکیں قرآن ءِ توہین کنوک سزا، پاکیں قرآن ءِ توہین کنوک سزا ءِ حقداریں و بلاہیں جرمے۔ ایشی ءِ سرا تیوگیں زند ءَ قید و بند ہم بوت کناں۔ لہذا قرآنی آیاتانی احترام مئے و شمئے ذمہ واری انت۔ پیغام آسر بوت۔ و انشاءاللہ کہ ما پیغام ہم وانیں، و اے پیغام کسے مارا چہ برزی تک مارا رسن دست کپاں، گڑا یقیناً ما ایشانی توکا دیوانانی توکا ہوار کنیں کہ اے یک بلاہیں جرمے کہ قرآنی آیات یا حدیث نبوی احترام مئے و شمئے چوناہا یک ذمہ واری مئے و شمئے ہستیں کہ ملک قانون ءِ ردا ہم سیکشن نمبر 295 بی ءِ ردا یا روح پاکیں قرآن ءِ توہین کنوک سزا ءِ حقدار انت و اے بلاہیں جرمے و ایشی ءِ سرا تیوگیں زند ءَ آ قید و بند ہم بوت کناں۔ لہذا قرآنی آیاتانی احترام مئے و شمئے ذمہ واری انت و ما شما ایشی ءِ ذمہ واری ءَ پیلہ و سرجم بکناں۔ گوں ما ٹیلیفون جوڑتا، چونکہ مرچی ما راستیں ہبر ءِ بارہ گپ جنگ ءَ کہ راستیں ہبر ءَ شما چون گندے، وتی نزا، وتی ہیال ءَ، وتی رنگ و دروشم ءَ شما مارا گوشتے کنے۔ جی، السلام علیکم۔ کم صبر، کم صبر، صبر۔ جی، جی، نو السلام علیکم۔ وعلیکم السلام، جی واجہ۔ جی، لال دیدار، مرچی ما راستیں ہبر سر گپ جنگ ءَ کہ تچکیں و راستیں ہبر و چوناہا سکیں شریں چیزے۔ اور چاگرد توکا تئی نزاں تو چون گندے کہ چنچو درصد مردم راستیں گپ جاں اور چنچو درصد مردم کسیں ردیں گپ جاں؟ قدیر جان، تو راستی سرا گپ ءَ، اگاں ما راست بگوشیں، مرچی وقت ءَ راستیں دور کٹے تو شو راستی نے درو دروگ۔ جی، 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 جی۔ ہرچ گپ ءِ سرا دروگ، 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 دروگ ءِ سرا دروگ، مجبوری نا، خوشی ءِ سرا دروگ۔ اچھا، وشی ءِ سرا۔ حیران کہ چو دروگ، اڑے دروگ ءَ بندگ ءِ طریقے بھی جائز و ناجائز ءَ سرپد نے، دروگ ءِ سرا بھی ناجائزی ہے۔ ناجائزی۔ انون وقت ءَ تو اگاں بچارے، حقیقت تو راست ءَ لوٹے، راست انگا پویش ہے۔ یعنی تو شے کہ راست گوشو کہ مردم نیست ہیں۔ جی۔ آواز شت، لال دیدار تئی آواز شت۔ برل کاردامیانی ایشو ہستیں، مسئلہ ہستیں، برے برے کار۔ جی، جی، پدا شاکارگے۔ ہلو۔ جی، جی، پیداکیں، پیداکیں۔ اتکا، اتکا آواز۔ ما یہ نگوشی کہ بے بلاہیں راستی کٹتا و نے۔ جی، جی۔ ہستے۔ ہما آرت تہ واد کدا ہے نا۔ راستی ترا کجا رسی؟ یہ کجام بازار بہا باں؟ راستیں ہبر ہما مردم ءِ کرا ترا رسی، چاگرد ءِ درستیں مردم گوشاں گنوک کس آئرا مردمی بستار ءَ نہ دا۔ واہ، واہ، اے بلاہیں گپے ات، اے جوانیں گپے ات کہ راستیں ہبر ترا ہما مردمی کرا رسیت، بلے مہلوک ءِ چماں اے گنوکی، اے پہوالے، ابدالے۔ ابدالے، بالکل۔ جی، آئرا جی۔ سارے آئرا مردمی قرار نہ دیں چاگرد ءِ مردم۔ جی، جی، صحیح۔ اے وڑیں مردم باز کم ترا ملی نا، ما آرت واد اے۔ ہاں، اے ڈولیں مردم کم ترا دست کپی رسیت۔ او صحیح۔ قدیر، یک چیزے تو انون دور ءَ چارتا، مرچی باندا، خاص طور پر مرچی باندا، اے موبائل کہ ہستا، اے دروگا را انگا دمبی پریں گرکے۔ اے نہ، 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 اے دروگ نہ بندی۔ مشین دروگ نہ بندی۔ نہ، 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 ما مشین ءَ گوشگا نو، مردم با ذریعہ موبائل دروگ ءَ بالکل دکان۔ ہاں، ہاں، موبائل ذریعہ چہ دروگ بندی۔ تو گوشے تو کجا ئے؟ گوشے ما کراچی آں۔ نزدیکا بہ بی تو جست ہاں۔ گوشی ما پلار جاگہ کراچی آں، بالکل۔ گندگا تو اے اوشتاتگے۔ چون بوئی رندے؟ یک رندے چون بو؟ بزاں ما سنگتی آرا گوشت۔ بزاں سنگتی نہیں ہمیں بلکہ نہ ادے، چیو شنتے کارندہ یا ریڈیو ہے۔ گڑا منا روگی سورا، آئی آرا ہوں روگی سورا نا۔ گڑا ما آئی ءَ را جت کہ تو کجا ئے؟ گوشی یار ما کراچی ءَ روگا، منا کار ہستیں، سکے ایمرجنسی ہے۔ گڑا ما کم کجا علاقہ دور ءَ، تو بسمت کہ تربت ٹو مند، ہمے وڑیں علاقہ یا۔ گڑا اے مرد کار بزاں منی مطابق ءَ و اے شتہ کراچی ءَ۔ ما رویں دعوت ءَ، من گندی منی دیم پہ دیم ءَ نندوکے، نوں منا چارت نہ کن۔ گوں دروگاں۔ ہنچو مرت زندگ بو۔ پر چوشیں دروگے بندہ گوشی منی مات سیریس ہے، منی مات سیریس ہے، من کراچی روگا بری نے۔ حقیقت ہے، ما گوشگا ہے تو بالکل۔ جی، جی، انوں بالکل۔ وقت راستی ہے، وہ دور کٹتا، خلاص حقیقت ہوتا۔ ما یک گپے بجنی، جی، جی۔ مردم بارے چے دلا کارا، جی۔ بلے انوں وقت مردم حقیقت و راستیں گپ ءِ گوشدارگا ہچ رنگا تیار نہ انت کہ تو دروگے مانے نہ کنے۔ دروگے مانے نہ کنے۔ دروگ کم کہ چو چرپ و چاگلتر بی، وشتر بی۔ دروگے کہ تو مان کنے، چار جاگہ ہشت ترا گوشداری، چہ دپش پاتے مکس روگ آئگا تو دروگ بند۔ بند، بند، بند۔ حقیقت ءَ یکے گوش نہ داری۔ سن 1939 کئی بوتنے روچے؟ تو اگر جذباتی نہ بے، من گپے بجنی۔ من جذباتی بی، اگر ریڈیو راہ رہبند نہ بو۔ ہچ نہ، ہچ نہ۔ من چی وشی زانے؟ جی، جی۔ گواہی دی 1939 ہے، تو بگوشتے سن 2002 ہے، 2005 ہے۔ ہاں۔ ہاں جی، برل ایشیا بایدیں بزانا۔ اور باز مردم زان، باز مردم نہ زان، بلے بازینے تقریباً زانتے۔ لک منت وار آہگی گما مرداری کنے۔ بنداتی سوت کہ من پر کتگا، اے کئی ات؟ ایشیا من بھی سرپد نہ بوتوں۔ او ہو، تو گوش داشت نا؟ من گوش داشت، گونڈو پپک چنگا است کہ آپ ورکا یہ گیرا گار بارے چی بو۔ ہاں، ہاں، گیرا گار بوتا، پپک چنکائی بوتا، لک منت وار آہگی گما مرداری کنگے۔ او گوما جوڑے تا دیگه یک ٹیلیفون، چارنے کے چک کجا چی۔ جی، لال دیدار وتی خیالداری بکن، وتی پپکانی، وتی جندے، او وتی ملکے گو باگے ہم۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، انور ایرونکی، مرچی ما راستیں ہبر سر گپ جنگا ہیں کہ تچ گوشی و راستی ما گندیں چاگرد توکا، اگہ ما گندیں تا چونیں مردمان چی گندیں؟ جی سر، ما اگہ بچاراں مردم پمے خاطرا راستی ءِ گوشگ ءَ بند کنگ غلط انت، پرچہ کہ راکشی ما راست بگوشاں، ما دنیا ءَ تہنا باں، ایوک باں، کس مئے ہمراہ نہ بی۔ جی۔ بلے اے مردم اے نہ زاناں کہ وھدے تو راست گوشے، دنیا تئی ہمراہ نہ بیت، بلے جہان ءِ بادشاہ تئی ہمراہ بیت، جہان ءِ بادشاہ ءِ نگاہاں تو یک جوانیں و راست گوشیں بہتریں انسانے قرار دیگ بئے، اور تو دنیا ءِ ہمراہی ءَ کدی ہم، جی۔ دنیا ءِ ہمراہی ءِ ہاترا راستیں راہ ءَ یلہ مدے و دروگیں راہ ءَ مرو۔ جی، جی، بالکل۔ جی، ما اگہ بچاراں مطلب راستی واقعی تہنا کن، بلے راستی ترا آخر انچیں یک موضوع، یک انچیں جاہے ءَ بس سر کنت کہ اود ترا مطلب زندگی ءِ ہما خوشگواریں موقع، خوشگواریں راہ و رہبند ترا ہم سر بند دستا کپنت۔ جی، جی۔ او، جی، او راستی اگہ ما بچاراں راستی ہما مردم راستی ہمراہ بیت کہ آ راستی ہما قدر و بستار ءَ فہمیت۔ پرچہ کہ دنیا اگہ چارے دروگ ءِ دمبا کپی، واقعی دروگ ءَ را یک طرح ہمیں وقتی طور پر ہما دروگ ءِ مزد ترا رسیت، بلے دروگ ءِ فائدہ کدی ہم ہمے چی لانگ ٹائم، یک لانگ ٹرم ءِ واسطہ نہ بنت۔ جی، جی، یک ادارکی وہدی ءَ با۔ ادارکی وہدی ءِ واسطہ بنت۔ جی، او لانگ ٹائم مگو، آئندہ بگو ادارکی۔ ادارکی۔ ہاں، ہاں۔ من نوں 4 سیکنڈ ساری واب ءَ چہ پاد اتکوں، مرچی سک واب کپتگوں۔ تئی آواز بھی ماشاءاللہ سک صاف ہے، و آواز شوقی اندازی ءَ پیداگیں۔ اور اچھا، تو نظر چی بوتا و چی نہ بوتا۔ لک منت وار آہگی گما مرداری کنگے۔ است باتے، است باتے، است باتے۔ جی، تئی مہر سلامت بان، مارا درد نہ رنجینا۔ او گوشی، وپس کے واب ترا رودینی، بے وابی ترا رنجینی۔ ٹیلیفون گوما اتکا ہمراہداری کنگا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سر من عبدالباقی جاپان چہ تعلیمی چوک تربت ءَ گوں ریڈیو تربت ءَ ہم۔ جی، جی، لک منت، لک منت۔ عبدالباقی تئی ٹیلیفون سست شت و جتا بوت و چہ ما چہ گسر بوت۔ اے وہدی گچینی وہد و پاسانی ردا مئے ملکی 3 بج و 44 منٹ بوتگاں۔ بزاں 15 بج و 44 منٹ ءَ را ہی 3 بج و 44 منٹ گوشاں۔ و بازیں جاگہ ہور بوتا، توپان بوتا، ترونگل بوتا، گوات بوتا، انچو کہ علی جان گوشگا کہ مئے نیمگا پیپ تراکینگ بوت، ترکتگاں، کہر پدانک کپتا، یا کہ ما چے گوشاں، کہر پدانک ءَ دگہ ترونگل، ترونگلے بھی گوشاں، ترونگٹے بھی گوشاں، کہر پدانکے بھی گوشاں۔ نوں اے کپتگاں، کدے مالٹا مالٹے بوتہ، گڑا یقیناً اے مردم ءَ را بہ لگا، مردم ءِ سرا ہم ٹنگ کناں، اے زرابا گوں گواتا گونا و ایشی ءَ را ہما زور و طاقت مان کہ اے پدا توسکیں تو یقیناً نقصان بار کاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی، جی، الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، مزرنگے۔ حافظ ساجد جتوئی، تو چون ئے، ڈڈ بوتگے؟ شکر اللہ پاک ءِ، من شتگیں، وپتگیں دی پروگرام ءَ گوش دارگ ءَ۔ اچھا، مرچی وپتگے؟ ہاں۔ جی ہو۔ ما بچہ واب نہ کپے۔ نہ، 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 ما انور واب، انور واب، انور واب نہ کپا، انور واب کپتا۔ انور بلے پیسر بزگ واب کپتا، رندا اے رندا ہوش کتا کہ دیوانے۔ انور، انور پدا کنور دیما واب کپتا۔ انور پدا کنور دیما واب کپتا۔ راستیں ہبر بارہ تو مارا چی سرپدی دیے؟ راست ہبریا چی مردمارا چی رسیتیں؟ مردمارا نقصان رسیتیں، پائدگ رسیتیں یا کہ چی بیتیں راستی گوشگا چی؟ اچھا، گپ چے وڑا ہے کہ مرچی باندا انچیں زمانگے اتکا جی۔ کہ اے زمانگ توکا بالکل راستی و کتنے گار و بیگواہ کنگ بیتا۔ جی۔ او بلے ما کہ راستے مردم انگیں دور توکا و راستے مردم ہچ جاگہ ہم نہیں۔ بلے۔ و راستے مردم کہ ہستاں آیاں، وہ مردم وتی کرا بھی جاگہ نہ دیاں۔ ہچ جی۔ رنگا۔ جی۔ کسے کو بقول لال دیدار کے گوشیں کہ جی۔ مثلاً اے گنوکی۔ جی، جی۔ کیا کسے ما وتی کرا کسے جاگہ دات کت نہ کنے۔ جی ہاں، جی۔ او ہما مردم کہ دروگ بنداں، شتری کناں، گڑا ہما مردم ششرا نادینا وتی کسے دیوان نادینا رے بیا چاہے آپی بوا۔ گڑا ڈائریکٹ کسے ہمے مردمارا وتی کرا جاگہ دینتے۔ بلے لہتے انچیں مئے کرا، جی۔ جی، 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 گپ جا، گپ۔ بلے مئے کسے مرچیگیں زمانگ گپاں کہ مرچیگیں زمانگ توکا ما بچاریں۔ راستی انچشیں کسے من گوشاں گار و بیگواہ کنگ بیتا، بلے راستی کہ تو کسے راستے رایا کہ تو روے، تو کسے راستے راہی مثلا ہدابند بے، راستیں گپ جنے، اودا برن اللہ ء راہ تی گار نہ، اودا تو کامیاب بے، جی، جی۔ ادا تو ناکام ہے۔ ہاں۔ ابید چہ یکے کشگا مردمے بیتیں، ادا ترا دروگ گوشگی، دگہ کجا جاگہ دروگ گوشگی؟ جی، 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 جی۔ ابید چہ کشگا بیتیں کہ پلانی تو زانے کجا بھی من جنگی، ادا دروگ بندگی ہے نا، ادا ترا راستیں ہبر کنگی نہ۔ ایشی چہ ابید دگہ کجا جاگہ ترا دروگ بندگی؟ بالکل، بازیں جاگہ دروگ بنداں، انچیں انچیں مردم کہ ہستاں وتی ما دکانداریں مردم، خاص کر ما دکاندارانی مثالا بدیاں۔ او انچیں انچیں مردم ہستاں، یک چیزی زیرا مثالی 200 کلدارا زیرنت، گوشی اے ما 300 زرتا۔ ہاں، 300۔ بازیں درزیانی کرا ما رویں۔ جی، جی۔ گوشی اے گدے والی 350 بلے تو 300 بدے، حالانکہ آئی بلکہ 250 بھی زرتا۔ ہاں، ہاں، بلے ترا وہ احسان تی سرا کا۔ سن 1939 کئی بوتنے روچ بوتا؟ عطا نہ بیتا؟ عطا بوتا، عطا چی ابید؟ عطا چی ابید، کسے ما چو پکا یا معلوم نہ، من توار من کلا، میں کہ تو توار پہ کتگے ستار، من کلا عبدالستار۔ ہاں، نیا، آئی برات عبدالرشید۔ اچھا، عبدالرشید، ہاں؟ ہاں، ہاں، آئی برات۔ ستارے گو عبدالرشید توار یکے۔ بل تو گوشت گوں ترا لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ مرچی کجا سوت تو مارا اشکنا؟ چہ منی نیمگا جی درائیں گوشداروکا سلام، بلے یک وشیں حال ہمیں حال چی اے وڑا کہ منی گانا بالکل باقاعدہ تیار و برابر ہیں۔ برابر ہیں۔ انشاءاللہ باندا، باندا کسے کہ بیئے گانا چلائیں۔ باندا بیئتیں گڑا سوتا چلائیں۔ جی۔ انشاءاللہ چلائیں تی۔ انشاءاللہ چلائیں تی۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ مرچی تو کجا سوتا مارا؟ نیمگا درائیں گوشداروکا ہر کس کی میں آوازا گوشدارگا ہیں، درست سلام، نیمگا جی پر میری سلام۔ جی، جی، وعلیکم السلام، وعلیکم السلام۔ جی، وعلیکم السلام۔ سلامت باتے، آہگے گوں ہمراہداری کنگے، دیوان تہا جوڑگے۔ یک پربندے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں، بلے پیغاما گوشداریں، پیغاما چہ رند گڑا پربندا رویں۔ قرآنی آیات و حدیث نبوی ءِ احترام مئے و شمئے ذمہ واری انت و ملک ءِ قانود ءِ ردا سیکشن نمبر 295 بی ءِ روح پاکیں قرآن ءِ توہین کنوک سزا ءِ حقدار انت و اے بلاہیں جرمے و ایشی ءِ سرا تیوگیں زند ءَ قید بند ہم بوت کت کن، لہذا قرآنی آیاتانی احترام مئے و شمئے ذمہ واری انت۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش انگو تالان انت۔ برمش، برمش وتی ہما گڈی وہد و پاسان انت۔ یک ٹیلیفونے کہ اکرم ساحر ءِ ہمے گوما جوڑتا، آئی ءَ را ہوار کنگ ءَ چہ پیسر چہ احسان فراموشی ءَ چہ رکگ ءِ بارہ ءَ چیزے گوشیں کہ مئے واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ احسان کنوکانی مدام قدر کت و چہ احسان فراموشی ءَ رکگ ءِ تاکید کت و اسماء بنت یزید انصاری ات۔ چہ آئی ءَ چہ روایت انت کہ یک روچے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چہ مئے کرا چہ گوست و اے وہدا من گوں وتی ہما دزگوہار ءَ نشتگ اتاں و آئی ءَ مارا سلام دات و گوشت کہ وتی محسنانی ناشکری و ناقدری ءَ چہ برکیت۔ وتارا بہ بچارینیت۔ چہ شما ہر یکے جنین چکی ءِ زمانگ ءَ وتی مات و پتانی کرا بوتگ و پدا اللہ پاک ءَ شمارا جودے بکشاتگ و پدا آئی ءِ کرا چک و اولاد ءِ وڑیں نیامت بیت و اے درسیں احساناں و پد ہم اگاں اینچکیں گپے ءِ سرا گورائی ءَ شکر رنجی بہ بیت، تا شما اے دراجیں ہمراہداری ءَ بے ہیال کنیت و گوشیت کہ زاناں چہ تو ما کدی شریں سلوک دیستگ۔ جی ہو، اے بزاں احسان فراموشی ءَ چہ رکگیں، احسان فراموش ہرابیں چیزے۔ جی، مئے گوما ٹیلیفون جوڑتا اکرم ساحر ءَ۔ جی اکرم ساحر، وش اتکے۔ وشنام بات سر۔ جی، جی، چے گوشگ لوٹے راستیں خبر بارہ ءَ؟ سر، من اکرم ساحر نہ، ببخش کہ من میران ارمان شادی کورا۔ اچھا، میران ارمان ءَ، اکرم ساحر گڑا کئے ایں؟ ترا اللہ ببخشی۔ اکرم ساحر سر، چش کہ زی فون کرتا، منی موبائل گم بوتا، نمبر منی۔ ہاں، پمیشکا کاٹی کتا بار بارا۔ جی ہاں سر۔ ہاں، ہاں، اے نمبر ءَ چہ ما 75 ءَ چہ ما زانیں کہ ہمائی نمبر بوتا، آخری گڈی 75۔ بہرحال، من کرا سیو ونہ، بلے ما انچو مارکیٹ ءَ دور دا۔ تو ارمان، کجام ارمان؟ میران۔ میران ارمان سر۔ جی، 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 میران تئی ارمان پورا بات، ہاں۔ ما دعا کنیں۔ تو چے گوشگ لوٹے راستیں خبر بارا؟ جی سر، سرحال مرچی چے انت کہ چشکہ من ریڈیو انو چالو کرتا۔ جی، گڑا تو بگوش تو فون کرتا۔ نو ہرچی تو کہ گوشے ما ہم دلگوش کنے۔ پدا ابھی سر تو سرحال بارا گپ جما چیزے۔ اوہے، وہد ہم وتی گڈی وہد و پاسا سر بوتا، نو اے وہدی مئے گوشداروکاں مئے جندا جنا۔ ما وتی گلیں گوشداروکاں یک رندے پدا بگوشیں کہ سرحالا گوش بدارے و نوں بیائے دیوانا بہر بزورے و مئے گوما ارمان گپا ہا۔ بہرحال باز وشی بوت کہ مئے گوما ہمراہداری کنگے۔ نوں ما ہچ وڑیں ٹیلیفون ہوار نہ کنیں، پہلی چہ شما چے۔ و بنداتی رنگ و دروشما منی کرا کہ کلوہ ایر انت، آ بانک بانی ئیگ انت، دراج بریں کلوہے۔ سلام دیگ انت، وعلیکم السلام، گوشیں کہ برات قدیر واحد مدام وشیانی منگیراں باتے۔ او گپا پہ ہدا بکن، لٹا پہ براتا بور۔ جی او راستیں ہبرے، حق ءِ گپ کسا وش نہ بیتیں۔ مرچیگیں گپ درست راہ، چے؟ درست راہی انت و تچکیں ہبر کس کت نہ کنت و گندگیں کہ اے رد انت، گندگائیں کہ اے رد انت، بلے نگوشی کہ تو رد ئے۔ حقیقت ءِ گپا ہم نہ کنت و گپ ءَ راہی برسیت، گپ ءَ راہی ءَ برسیت، گپ ءَ کس ءَ وش نہ بی و راستیں گپ پکا گار انت و دروگ دیما شتا۔ دنیا گوں مطلب ءَ بندوکیں و دروگ ءِ توکا فائدہ ہچ نیستیں و دروگ نقصان دنت و من دو سے روچ انت کیچا بوتگاں۔ پلیں برات آر جے کوثر ابراہیم ءَ منا لہتیں بلوچی کتاب سوگات داتا و پہ گوشداروکاں وشیں حال۔ آر جے اسحاق اسد باندا کیت، وتی مراگشا گوں شما ہم تران بیتیں و جستانی جواباں نزاناں۔ سلامت باتے۔ جی۔ سن 1939 ءَ مراد ساحر ہم آئی ءِ بوتن بوتگ۔ جست ءِ راستیں پسہ ہمیش ات۔ و آ توار ات، آ بنداتی توار، گڑا ما شمارا بگوشاں کہ اے توار کئی ات؟ اے توار ات عبدالرشید ءِ۔ ما شمارا انچو گوشت، استاد عبدالستار ءِ براتیں استاد عبدالرشید۔ و ناکو وٹس اپ دشتی گوشیں کہ نماسگ قدیر جان جوڑ بوتگے، جوڑ باتے، وش باتے، سلام ءَ بدے خمار چم کنڈ بروان شکل لنڈ بادام چم تارو مارو آنا دی سلام شو تو سر بوتاں۔ او سمیرا کلانچی مارا یات کنگا یا یہ ہمراہ ہیں کسانو کہ سمیر جان، گوں سینا بندوک سمیرا و سمیر برات و گوہارا۔ او ادا مارا نشتگاں، گوشگاں کہ مئے برات چون شما؟ بالکل ما وش جوڑ برابراں، دیوان شمارا سک دوست بگیں، لک منت وار۔ بسول سن ٹور ماڑا ہچی، مارا ہمراہداری کنگا ہیں، ساڑاہی لبزاں گوں یاد کنگا ہیں۔ شمے لک منت واراں بسول سن ٹور ماڑا جاوید جان الہی، لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ ہمے دابا گوں ہمراہداری کنگا ہیں، دامانا کنڈے لک اور ماڑا چی کریم بخش مسافر مراگش گچینا دوست دارگا۔ گچیناں بلکنا اے برمشیں، گوشیں کہ وتی مٹ وتیں ساڑائی لبزاں و زند تہا سوبمند و کامیاب بوگ لوٹے۔ گڑا بندات ءَ وتی اخلاق ءَ و جوان بکن۔ و وہدے کہ تو دومی مردم ءَ را عزت و احترام ءَ آئی ءَ کنے، گڑا تئی ہم عزت و احترام گوں جوانیں رنگی ءَ جوانیں وڑے ءَ کنگ بیتیں۔ سوتی عارف بلوچ ءِ توارا لوٹ کتا، جہد کنے اگاں بوت تئی گوشانی ندر بیت۔ گل زمین دشتی جست ءِ پسو اکبر بارکزئی، اکبر بارکزئی نہ بلکنا، من چے گوشتگا؟ کریم دشتی گوشتا مراد۔ مراد صاحب من غلط وڑ گوشتا، بلکن سن 1939 ءَ کریم دشتی ءِ بوتن ءِ روچ انت و ہمے دابا آئی ہمراہی ءَ عطا شاد ءِ ہم بوتن ءِ روچ انت۔ اے بوتاں شمئے روان داتگیں کلوہ حال کہ دیوان ءِ توکا جاگہ دیگ بوتاں۔ دیوان ءِ گڈی بہرا گڑا ندر کنیں اے سوتا، کجا سوت بہ بی؟ انا بنا وقت بنا چک چبیرو۔ اے وڑ سوتی ہستے۔ ہورو ہورو ہیر دے، بلک چکا چیر دے، چکاں چکاں ہوریں، دکان واجہ گوریں۔ اے جوانیں پربندا چی لوٹیں اجازت، عارف بلوچ توارا، اے پربند شمئے گوشانی ندر بیت و اللہ مکن کہ ہورا چی نقصان بہ بی۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات، انشاءاللہ دو روچا چی پد پدا گوں شما ساڑی بیں۔